السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال ہوسن۔ اڄ تہاݙا بھرا ٻہوں زیادہ خوش ہے۔ تہاکوں پتہ ہے او کیویں؟ اڄ میرا چیک نکتے وے، مریم نواز ݙتے تے او کتنے پیسے ہن یار؟ 10,000، 10,000۔ 10,500 روپیہ میرا انعام نکتے۔ اڄ میں ٻہوں زیادہ خوش ہاں۔ 500 روپے میکوں تلی ٹرپ ملی ہے، 10,000 صرف 500 ٹرپ ملی ہے۔ اے میں کڈھدا پیاں وت۔ ݙیہدے پئے ہوسو۔ سامݨے، سامݨے، سامݨے۔ اڄ میں وݙا خوش کھڑا تھیا۔ اڄ میرا 10,000 روپیہ نکتے تے اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ اڄ ویندے ہیں وت عید دی کوئی شاپنگ کریندے ہیں تے وت چیندے پئے ہیں چساں۔ ݙیکھ تاں ٻئی ٹیم ٻیٹھی ہے، انہاں تاں وزٹ کروینا پیا۔ سردار انصر خان ٻیٹھے تھیا۔ اسلم نال ڳالھ کروا۔ انصر خان، حال ݙیسو ادو۔ ٹھیک لالا۔ لالا، تہاݙا نکتے چیک کانا؟ نہیں لالا، کوئی نہیں نکلا۔ پکڑ ٻاہو ایکوں۔ گھن بنے بعد ݙیہدے پئے کوئی تہاݙا ہی کوئی نصیب بھی وے تاں۔ اپݨا نکتے کانا نکتا چیک؟ نہیں سائیں، کوئی نہیں نکلا۔ اچھا۔ ݙٹھے میݙا چیک پڑیندا پئے، انہاں نہیں نکتا، ہݨ میݙا پڑیندا پئے۔ انہاں کم ݙٹھے وے، ݙو نمبر بندہ ہی وے۔ اے اسلم خان ٻیٹھے تھیا، انہاں 5000 نکتے وے۔ اے ٻہوں زیادہ خوش ٻیٹھے، ہݨے وے ڳئے کرانے سٹور توں وت پوری شاپنگ کر عید دی۔ اوئے یار، توں پا میݙا چیک۔ ہݨ گھر نہیں نے کیا ہی وی؟ نہ بے نظیر والے پیسے نکلدن۔ ہݨ اے چیک نکتے ہی کوئی توں پاڑ سٹے یار۔ یار، اڄ میں تاں ݙیکھ گھنے۔ پڑیندے وے میں گھناں ہݨ۔ مینوں ڄاݨدا ہے توں؟ اپݨا پیپر گھر رکھ کے پئے۔ اچھا ویور، اڄ میں وݙا خوش کھڑا تھیا، ݙیکھ میرا چیک نکلے، وت نکلدے پئے ہیں، ٻالاں کوں نال نیندے ہیں، تے وت ڄلدے ہیں شاپنگ تے، بڑی سیر کریندے پئے، اتھاں کوئی کپڑے لٹے گھندے ہیں، کوئی شوز موز، کوئی نروزی شروزی ڄل کے گھندے پئے ہیں، وزٹ کریندے پئے ہیں۔ ویور سپورٹ کریسو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آئے ہوئے ہوئے، 10,500 روپیہ انعام، 10,000 مطلب انہیں اتے 500 روپیہ میرے کوں ملی ہے ٹرپ۔ انہاں آکھے توں ولاگر ہیں، تیکوں 500 روپیہ اتے ݙیندے پئے ٹرپ، میں آکھیا تہاݙا احسان ہے، مہربانی، شکریہ۔ ݙیکھو جوان دی اساں کٹنگ کرویندے پئے ہیں، تے وت ڄلدے پئے ہیں شاپنگ کرݨ، کیونکہ 10,500 مل ڳئے نا۔ اڄ ٻیا گانی دوست سارا وی خوش کھڑے تھئے، او تے میرے دوستاں دے پیسے آ ڳئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھو جوان میرا ریڈی تھیندا پئے، اے ریڈی تھی ونڄے۔ محمد حنان تے وت ڄلدے پئے ہیں، کپڑے شپڑے یا جتی وغیرہ گھنا ݙیندے پئے ہیں۔ اوئے ہوئے، آپ ہی گھنسوں۔ ایویں نا ابو؟ ہاں، خوش ہے، خوش ہے۔ جوان میرا ہݨ تھی ڳیا ریڈی۔ اے ݙیکھو حنان خان تھی ڳیا ریڈی تے وت ہݨ پئے ڄلدے شاپنگ تے۔ ٻیا منڈا انوں کھڑے وے تے اے وی ریڈی تھی ڳئے، کپڑے شپڑے پا کے آ ڳئے۔ ہݨ آہدے ڄلوں تے میکوں جتی گھنا ݙے، کپڑے گھنا ݙے۔ اینک سردار کوں وی دھوینے تے وت ڄلدے پئے شاپنگ تے۔ ٹھیک ہے ویور، اوکے، اللہ حافظ۔ امید کرینداں میری ویڈیو پسند آئی، پسند آئی تو سبسکرائب کرو، فالو ضرور کریسو۔ اوکے، اللہ حافظ، آئی لو you تھی ڳیا۔